نريش جي اچو. نريش جي. نازڪ رشتو نازڪ رشتو. مڱڻي معنيٰ ڇوڪري ڇوڪريء جي نئين زندگيء جي ڪچي ڳنڍ ۽ اها ڪچي ڳنڍ شاديء جي پوتر ٻنڌڻ ۾ ٻڌجي پڪي ڪرڻ ئي اسان جو سچو ڌرم آهي. نگاهن کي نگاهن سان. هي معاملو مون کي ڏکيو ٿو لڳي. هي هينئر ئي ڪونه ٿا ٺهن پاڻ ۾ ته پوء؟ ٻئي پاڻ ۾ اهڙا اچي اٽڪيا آهن. نازڪ رشتو نازڪ رشتو آ نازڪ رشتو. آدرڻي منچ ۽ ڀارت ڀر مان آيل هتي مهانوڀاوو. مان جيڪو سڀ هتي مطلب ڳالهايو ويا آهن ٿورو ڪلهه کان منواڻي صاحب ڳالهايو، ليلارام صاحب ڳالهايو يا سڀني ڳالهايو ته سڀني کان جيڪو اسان جي پيڙا آهي اها ته اها فائنانس جي پيڙا ۽ ان سلسلي مان ڳالهائڻ چاهيندم ته جيئن ته مان پنج فلمون ڊائريڪٽ ڪيون آهن ۽ ٻه فلمون پروڊيوس ڪيون آهن. پنجن فلمن مان چئن فلمن جي اسٽوري مان لکي آ ۽ هڪ فلم جيڪي پياري رنگ ان جا رائيٽر دادا لالواڻي صاحب ويٺا آهن اتي. مان اهو پڇڻ چاهيان ٿو ڀئي جيڪڏهن مان هي چار فلمن جون اسٽوريون اگر مان ڪتاب جي ماڌيم سان لکان ۽ اهو مان ڇپايان ته مون کي N C P S L شايد وڏي مدد ڪري يا مالي مدد ڏي ها ڇو ته مان خود غزل جو ڪتاب مان ڇپائي چڪو آهيان جنهن ۾ گجرات اڪاڊميء مون کي 15,000 مطلب مالي مدد ڪئي ان کان پوء ڏيڍ سئو ڪاپيون اين سي پي سي خريد ڪيون معنيٰ جيڪو مان 30,000 خرچ ڪيو 30,000 منهنجا نڪري ويا پر اهو ڪتاب مون کي نٿو لڳي ڀئي ڏهن کان 15 ماڻهو پڙهيو هوندو جنهن ۾ منهنجو سڄو خرچ نڪري ويو معنيٰ مون کي يا ته ائين ڪرڻو پوندو ڀئي جيڪي مان پنهنجي فلم لاء اسٽوري لکڻ چاهيان ٿو اهي مان اسٽوري ڪتاب ۾ ٺاراهي ڪري ۽ مالي مدد وٺان ۽ پڙهن صرف ڏهه ماڻهو پر سنڌي ٻولي وڪاس ڇا ٿيو اهو؟ ڇا توهان هن سنڌي ٻولي وڪاس چوندؤ؟ سنڌي ٻوليء جو وڪاس جيڪي منهنجون پنج پڪچريون جن جن تائين پهتيون آهن ۽ پنج ئي پڪچريون منهنجون مان ڊائريڪٽر آهيان ان ڪري نٿو چوان پر پبلڪ ريويو آهي ته ايتريون زوردار پڪچريون ۽ سماجڪ پڪچريون آهن جيڪي جن جن تائين پهتيون آهن ۽ مان انهن ۾ جيڪو به خرچ ٿيو آهي چاهي اهو خرچ مان ڪيو آهي ايز اي پروڊيوسر چاهي ٻين ڪيو آهي خرچ ته پر ڪمائي ته پري رهي خرچ به نه نڪتو آهي. ته منهنجو بس هڪڙو اهو سوال آ ڀئي جيڪڏهن اسان ان کي ڪتاب ماڌيم تائين پورو ڪيون ٿا جيڪو ڪوئي پڙهيل ڪونه ٿو يا جن جن تائين نٿو پهچي ته ان جا اسان کي خرچ نڪري اچن ٿا ۽ جيڪو اسان ڪاريه ڪيون ٿا ڀئي ٻار کان ٻڍو هر ڪوئي ڏسي ۽ سنڌي ٻوليء جو وڪاس ۽ واڌارو ٿئي ته ان ۾ آخر اسان جون اڪاڊميون يا اين سي پي ايس L اڳيان ڇونه ٿي اچي؟ هاڻي جيئن سر چيو ڀئي اسان کي سانسڪرتڪ ادارا ادارا ڪجهه ڪرڻا پوندا. اري ڀئي هي ڪرڻو پوندو هو ڪرڻو پوندو. مان اسان جا گوتم سمراٽ صاحب هئا ورڪنگ ۾ مان انهن سان ملاقات ڪئي. مان اتي اها ڳالهه رکي انهن به اها ڳالهه چئي. نرمل گوپلاڻي صاحب جيڪي منهنجا ڀيڻي آهن مان انهن به اها ڳالهه ڪئي انهن به اها ساڳي ڳالهه ڪئي ته توهان سڀ ساڳيون ڳالهيون ڪيو ٿا پيا ڀئي اسان وٽ پروويزن ڪانهي هيئن ڪانهي هو ڪانهي پر هاڻي جيڪو سرل صاحب ڳالهه ڪئي ڀئي تنهن ٽائيم تي شايد فلمن جو ايترو وڪاس نه ٿيو هجي. هل ته بجيلو کان پوء 30 سال اسان جي سنڌي فلم انڊسٽري سم پئي هئي، دفن ٿي وئي دفن. ۽ ان کي هاڻي اسان جا جيڪي به پروڊيوسر آهن، ڊائريڪٽر آهن، چاهي پوء اهي ناٽڪ جي ماڌيم ۾ اموڪ ناٽڪن جا جيڪي ڪلاڪار ڊائريڪٽر اهي اڀريا آهن، انهن فلمن ۾ اهي آيا آهن يا جيئن مان پنهنجي فلمون ڊائريڪٽ ڪيون آهن ته آخر جيڪو هاڻي پيريڊ هليو آ ۽ سنڌي فلمن جو دن به دن وڃي ٿو ماحول ٺهندو ۽ پبلڪ پهچي رهي آهي ٿيٽر تائين ٽڪيٽ خرچ ڪري ان جو مان خود گواهه آهيان سامهون قرض مووي امان قرض مووي ٻه ويڪ الهاس نگر جي ڳالهه ٿو ٻڌايان احمد آباد ۾ ته ڇهه ويڪ هلي هئي پر مان الهاس نگر ٻه ويڪ ڳالهه ٿو ٻڌايانو ڊنگواڻي صاحب ويٺا آهن هتي ٻه ويڪ ٽڪيٽ تي فلم هلي هئي ان کان پوء وردان ٻه ويڪ الهاس نگر ۾ هلي آ ۽ جيڪي 10 ويڪ احمد آباد ۾ هلي آ آن ونڊو بڪنگ. نازڪ رشتو جنهن جو پرومو ڏٺو 4 جنوري تي آل اوور انڊيا رليز ٿي آ اها احمد آباد ۾ ٽي ويڪ ڪنٽينيوس هلي آن بڪنگ ستنا جهڙي شهر ۾ هلي آ ۽ پلس اندور جهڙي شهر ۾ هلي آ ايم پي ۾ ته مان منهنجو چوڻ اهو ئي آ ڀئي جيڪا شئي اسان پبلڪ تائين پهچائي سگهون ٿا پنهنجي ٻولي جو وڪاس ڪري سگهون ٿا ته پليز توهان ڪجهه اهڙو پروويزن سيٽ ڪيو ۽ جيئن اڪاڊميون هاڻي اسان جي دلي اڪاڊميء ٻه فلم فيسٽيول رکيا ٻنهي ۾ مطلب منهنجون فلمون سليڪٽ ڪيون ويون. پهرين سال ۾ قرض، ٻئي سال ۾ وردان. ان کان پوء راجندر پريمچنداڻي کي مان سليڪٽ ڪندم. جيڪي اسان ايم پي اي جا جيڪي ڊائريڪٽر رهي چڪا آهن اڪاڊميء جا، گهٽ ۾ گهٽ ستن کان اٺن شهرن ۾ مطلب اڪاڊميء جي مالي مدد سان فلمون هليون آهن ته اسان جيڪڏهن سڄو خرچ نٿو نڪري پيو، ڪمائي ته پري رهي پر خرچ نٿو نڪري پر جيڪڏهن ٽيپو ٽيپو سرور ڀرجي ته تڏهن به اسان خرچ نڪري وڃي ته اسان اڳيان وڌ ۾ وڌ سٺي ڪوالٽي فلمون ٺاهي سگهون. هاڻي ڊاڪٽر صاحب جي ڳالهه ڪئي ڀئي وڊيو ڪئميرا، وڊيو ڪئميرا نه هئي خير پر سٺي ڪئميرا هئي پر هاء ليول جي نه هئي. ڇو هاء ليول جي ڪئميرا اسان ڇا تي يوز ڪيون؟ اڄ جيڪڏهن اسان ميڊيم ڪوالٽي فلم ٺاهيون ٿا پيا جيڪي سٺي پاڻ چوائي سگهون سنڌي فلم جي حساب سان ته 30 کان 35 لک خرچ اچي ٿو ۽ هتي انڪم جا 10 لک ٺڪاڻا ڪانهن ڪي ته اسان ڪروڙ خرچ ڪيئن ڪيون؟ گهر ٻار ته ڪوئي ڏياري ڪندو ڪونه ته بس مان اهو ئي چوندم ته ڀائي پليز سڀني اڪاڊمين کي مان رڪويسٽ ڪندم ۽ اين سي پي سي رڪويسٽ ڪندم ته توهان اهڙو ڪو پروويزن سيٽ ڪيو. هاڻي جي انعامن جي ڳالهه ڪيون اڄ ڪتاب جيڪو به لکي ٿو پيو بروبر ان کي ڪتاب ڏنا وڃن انعام ڏنا وڃن ٿا پر جيڪي سٺيون فلمون ٺاهن ٿا يا سٺا ناٽڪ ڪن ٿا سبجيڪٽو فلمون يا سبجيڪٽو ناٽڪ ته اهڙو پروويزن ڇو ڪانهي اڪاڊمين ۾ يا اين سي پي سي ۾ ڪي انهن کي به مطلب سٺي ڊائريڪٽر کي سٺي رائيٽر کي سٺي گيتڪار کي انعام ڏنو وڃي ته اهڙو ڪجهه مطلب مان ڪجهه سيٽنگ ڪيو ويوسٿا ڪيو ڀائي جيئن سنڌي فلمن کي ۽ سنڌي ناٽڪن کي ان جو پروموشن ٿي سگهي جئي جهوليلال.